History maker Balochi. بشیر بیدار ءِ شعر ءُ ارسطو ءِ لیکہ۔ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں ڈیلیں زرا۔ چرے شعر ءِ گندگا گوں 991 ءِ جی آر ملا ءِ نبشتانک بشیر بیدار ءُ آئی ءِ شاعری ہیال ءِ چم ءُ دیما گوستنت۔ بازیں وانوکے اے کسہ ءَ سہیگ بیت کہ ملا ءِ ہمے نبشتانک ءَ گوں جی آر ملا ءَ بشیر بیدار ءِ سرا ماں ماہتاک بلوچی ءَ ایراد ءُ چمشانک ءِ دراجیں موسمے دیما ات۔ یکے ءَ ملا ءِ ءُ دومی ءَ بیدار ءِ سرا نبشتگ کرت۔ ملا ءَ وتی نبشتانک ءِ تہا بشیر بیدار ءِ ہمے شعر من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا ءِ سرا ایراد گپتگ ات ءُ اے شعر ءَ تکنیکی حساب ءَ رد گوشتگ ات۔ من کہ نوک اے شعر پدا ونت، دل ءَ گوشت کمے ایشی ءِ سرا گپ بجناں کہ راستی ءَ اے شعر رد انت یا ملا ءَ رد وارتگ۔ اول سرا شما ملا ءِ گپاں دلگوش کن ات۔ گپ اش انت کہ نیلیں زرا مان دئیگ نہ بیت، بلکیں تیاب ءَ مان دئیگ بیت، پرچا کہ داں کسے تیاب ءَ مان مہ دنت، آ نیلیں زرا و شت نہ کنت۔ نیلیں زرا دور کنگ بیت، چو کہ کسے بوجیگ ءَ یا دگہ انچیں اولاکے ءَ سوار بہ بیت کہ آ نیلیں زرا بہ بیت، تو اگاں یکے ءِ دل ہما وہدی بلوٹیت کہ آ نیلیں زرا دور کنت، نیلیں زرا مان دئیگ ردیں گپے۔ بشیر بیدار ءُ آئی ءِ شاعری، ماہتاک بلوچی، اپریل 991، تاکدیم 43۔ آ زمانگ ءَ عارف قریش ءُ عباس علی زیمی ءَ ملا ءِ بازیں شعرانی سرا ایراد و گپت، بلے اے شعر ءِ سرا کس ءَ وتی گپ دیما نیاورتنت کہ بشیر ءِ اے شعر، شعر ءِ حساب ءَ رد انت یا زانت، بزاں علم ءِ حساب ءَ۔ زانت ءِ حساب ءَ اے رنگ ءَ کہ ہئو، راستی ءَ نیلیں زرا مان دئیگ نہ بیت، پرچا کہ اودا مزنیں بوجیگ بڈ انت، اودا مان دئیگ چون بیت؟ باز انچیں شعر است انت کہ زانت ءِ حساب ءَ رد انت، بلے شعر ءِ حساب ءَ رد نہ انت۔ چو کہ عطا شاد ءَ گوشتگ، تئی زہیر وارتگ ءُ زندگیں مرکان کناں۔ نی زہیر و ورگی چیزے نہ انت، مارشت ءُ جوزگے۔ یا منیر مومن ءِ اے شعر ءِ سرا ہم مردماں ایراد آورت کہ شانتل پدا باہوٹ انت بے ساہگیں ٹالانی۔ چو چون بی؟ کسا ہم نہ گوشت کہ اے شانتلانی منشا ءُ رضا انت، ہر کجا بلوٹنت بنندنت۔ مردم چیا پریشان بنت؟ ملا ءُ ایندگہ نبشتہ کار شعر ءَ بندرا راستی ءُ گپے سرپد بوتگ انت۔ آ کہ شعر انت، گپ ءِ حساب ءَ و لازم رد بیت، پرچا کہ گپ ءِ تہا ما گیشتر راست بندی بزاں منطق ءَ چارگ ءِ جہد ءَ کنیں۔ کس نہ گوشیت اے کوہ سرجم ءَ سہر ءُ تلاہ اے، او اے کوہ ءِ تہا سہر ءُ تلاہ مان بلکیں بہ بی۔ اگاں کوہ سہرے گڑا ما بگوشیں سہرے، کوہے نہ ایں۔ ملا ہم بشیر ءِ اے شعر ءَ شعر ءِ حساب ءَ نہ چارتگ، بلکیں گپے ءِ حساب ءَ زرتگ ءُ گپ جتگ۔ پمیشکا آئی ءَ ایشی ءَ را رد گوشتگ، پرچا کہ مان دیگ تیاب ءِ دپا بیت، زرا اوژناگ کنگ بیت۔ بلے من ایشی ءَ شعرے سرپد باں۔ چونیں شعرے، ایشی ءِ ارزشت چی انت، اے گپ ءَ نیاں۔ شعری حساب ءَ نیلیں زر ءُ تیاب چہر انت، کارمرز کنگ بوتگ انت۔ نیلیں زر گم ءِ چہر بوت کنت ءُ تیاب وشی ءُ آسراتی ءِ منزل ءَ رسگ ءُ پجگ ءِ۔ شعر ءِ ردی ءُ زانت ءِ ردی ءَ ارسطو کہ دنیا ءِ اولی زانتکاریں شرگدار گوشگ بیت، وتی بوتیکا ءِ تہا چو گیشینتگی، شاعر اگاں نہ بیتگیں گپے بجنت، گڑا بزاں آئی ءَ ردی یے کرتگ۔ بلے اے ردی ہما وہدا حق ءِ سرا گوشگ بیت، وہدے چریشی ءَ آئی ءِ ازم ءِ لوٹ پورا بہ بنت۔ بزاں ہمے ردی ءَ چہ آئی ءِ ازم ءِ تہا مانائے پیداک بہ بیت، ردی یے نہ انت۔ آ ردی شعر ءِ رہبند ئیگ انت یا آئی ءِ ذات ءِ۔ مثال ءِ ہبرا اے گپ ءَ مزانت کہ آہوگ ءَ کانٹ پر نیست، آہو بزاں آسک ءِ بڈولیں عکس ءِ کشگ ءُ نزانتگیں رنگ ءَ چہ کم ہیبدار بیت۔ بزاں آسک ءَ کانٹ پر نہ کنگ وتی عکس ءِ تہا اے ردی یے نہ انت۔ اگاں اے وڑ کنگ ءَ چہ آئی ءِ دل ءَ یک مقصدے بوتگ، بلے آسک ءِ عکس کہ آئی ءَ کس مزانت، آسکے یا دگہ چیزے، گڑا ایشی ءَ ازمکار ءِ نزوری ءُ عیب گوشگ بیت۔ ارسطو ءِ گوشگ ءَ اگاں ردی ءَ پد ہم آئی ءِ تہا ازم، عکسکاری ءُ ایندگہ ازمی ذات ماناہے در کپیت، چیزے درا بیت، گڑا ما ایشی ءَ شعر ءِ ردی گوشت نہ کنیں۔ ارسطو ءِ گپاں چہ اے زانگ بوت کہ بشیر ءِ شعر ءِ تہا ردی مقصدی ءِ بیان کنگ ءِ ہاترا گون کپتگ۔ دریا زانت ءِ ردا رد گوشگ بیت، بلے شعر ءِ حساب ءَ ہچ رنگ ءَ ردی گوشگ نہ بیت۔ ادا تیاب، زر ءِ تیاب، ساحل، کنارہ، دپ، نزوک، تیاب ءِ دپ ءِ مانا ءَ زیرگ نہ بوتگ۔ ءُ نیلیں زر آ جاگہ نہ انت کہ اودا پاگاس کشگ مہ بیت۔ تیاب یک منزلے، کشکے، راہے۔ نیلیں زر یک مقصدے، لیکہے، پرچا کہ مان دئیگ ایوکا دریا یا تیاب ءِ ہاترا کارمرد نہ بیت۔ چونائیں کارے کہ ما بندات کنیں، اودا ما مان دئیگ بزاں وتا ہور کنگ کارمرد بیت۔ بچا تو ہر چیزا مان دیان ئے، تو ہر چیزا گون ئے گوں۔ اے نیلیں زر مشکل و جنجال، عذاب ءِ چار انت۔ پرچا کہ نیلیں زر، زر ءِ تہا ترس، بیم، مرگ، اے رنگیں ہیال بندوک انت۔ شاعر ءِ گوشگ اش انت کہ ما آسودگی و آسراتی ءِ یا منزلی ءِ سر بوگ ءِ ہاترا اے رنگیں نیلیں زری ءِ یا برنامگی ءِ بارے وتی کوپگ ءَ زرتگ۔ ادا عہد بستگی بزاں کمٹمنٹ ءِ ہم گپ بوگ ءَ انت۔ ہر کجا کہ ما شعر ءَ گپ ءِ حساب ءَ چارگ ءِ جہد کرت، اودا شعر ءَ ردی مان بیت، پرچا کہ گپ دروگی ہم بیت، راست و تچکا بیان کنگ بیت۔ شعر ہمینچو کہ راست بیت، ہمینچو دروگ ہم بیت۔ اے ہاترا کہ اودا شاعر وتی ہیال ءِ بیان کنگ ءَ ہما رنگیں چہر، چیدگ و شبین کاریت کہ زند ءَ بس زانت ءِ حساب ءَ مارا رد گندگ ءَ کاینت، بلے ہمے ردی شعر ءِ زیبائی گوشگ بیت۔ چو کہ اے ناراستیں گپے، بلے شعر ءِ ردا چار و شبین انت و چار و شبین انچو کہ راستی ءَ چہ دور و گستا بنت، ہمینچو شعر ءِ ارزشت گیش بیت۔ تاکبند چمگ، تاک 19، فروری 2017 ءِ منت ءَ، نبشتہ کار ڈاکٹر حیار داد، رد و بند رازق راج، کتاب بنلاد، شنگکار عزت اکیڈمی پنجگور۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔